مسلمانو، امام حسین سئیں کہیں ویلے نانے محمد دے منبر کوں چمن، کہیں ویلے مدنی دے مصلے کوں چمن، کہیں ویلے نانے دے روضے دی چوکھٹ کوں چمن۔ جیڑھے ویلے مدنی دے روضے دی حاضری ݙیندے، کھڑا آہدے، یا نبی تجھے اداس نگاہیں سلام کہتی ہیں، دلِ شکستہ کی آہیں سلام کہتی ہیں، جو پا نہ سکی پائے ناز کے بوسے، وہ التجائیں، وہ آہیں سلام کہتی ہیں۔ مسلمانو، جیڑھے ویلے نانے محمد دے روضے کوں تکیندے، ہتھ ٻدھ تے کھڑا اکھیندے، سلام اے جد امجد، اے میرا منہ چومنے والے، مجھے دوشِ نبوت پہ بٹھا کے گھومنے والے، ذرا نظریں اٹھا کر تو دیکھو کس کا نورِ عین آیا ہے۔ اے میرے نانا، تیرے در پر تیرا حسین آیا ہے۔ مسلمانو، ساری رات نانے محمد دے روضے تے لنگھائی اے، جݙاں نکھڑݨ دی گھڑی آئی اے، ول نانے دے روضے ݙے تکیندے، آہدے، نانا، تیرے کرم کے خزینے کی خیر ہو، او میں جا رہا ہوں، تیرے مدینے کی خیر ہو۔ مسلمانو، جیڑھے ویلے نانے دے روضے تے ساری رات لنگھائی اے، جݙاں بانگ فجر والی تھئی اے، میݙے امام جنت البقیع ݙے رخ فرمائیے، بھیݨ زینب ٻول پئی اے، آکھیس، میݙا ویرا، ایجھے ویلے کیݙے پیا ویندیں؟ میکوں چھوڑ تے کیݙے قدم پیا چیندیں؟ نیر لڑ ڳن میݙے امام دے۔ فرمینے، بھیݨ زینب، آہدا اماں زہرا کنوں مکلائی آواں، اوکوں میدان ونڄݨ دی ڳالھ تاں میں ݙسائی آواں۔ آکھیس، ویرا، کلہا نہ ونڄ، اماں تیݙیاں پارتاں ݙے تے ڳئی ہئی۔ آکھیس، زینب، اپݨے ویر کوں کلہا نہ چھوڑیں، متاں اماں رس ونڄے۔ اڄ اوکھے ویلے کلہا ویر کوں ٹوریں۔ سئیاں منت لئی ڄل، میکوں وی نال رلائی ڄل۔ مسلمانو، جݙاں بھیݨ تے بھرا پہنچن اماں دے روضے تے، تاریخ دیاں کتاباں پڑھ ݙیکھو، فرمائنے جیویں نکا ٻال اماں کوں ݙیکھ تے دھوکڑی مریندے، ایویں اماں دی قبر کوں ݙیکھ حسین وی دھوکڑی مریندے۔ اماں دی قبر کوں قدمیں پاسوں بوسہ ݙیندے۔ فرمینے، میݙی اماں، میں تیݙا او امام حسین آیا کھڑاں، جینکوں قرآن پڑھ سمیندی ہاویں، قرآن پڑھ جڳویندی ہاویں۔ اماں، جݙاں میݙے ݙکھ تکیندی ہاویں، اپݨے سکھ وی بھل ویندی ہاویں۔ اڄ میں جھوک مدینے کنوں لݙائی وینداں۔ اماں، اتنی منت لوا ہے، میݙے صابر ہووݨ دی دعا میݙے حق اچ ضرور طلب کرا ہے۔ مسلمانو، جݙاں امام دردناک ڳالھ مکائی اے، اماں دے روضے وچوں آواز آئی اے، مونجھا نہ تھی وے میݙا دلبرا، جݙاں تیݙا گھوڑے کنوں تلے آوݨ تھیسے، اماں زہرا دا پہلے جھولی کوں وچھاوݨ تھیسے۔ مسلمانو،